شامد موضوع استغفار كرهم مهم كم مهم حقيقة سوارا مهم موضوع إنجاز أمي ألمنها ورجنا أن سوادن أي استغفار كرمكي كوباتو فرتم كمكي دمجا علي تي بدارو استغفار جوا كاغول من ذكر استغفار كوبا كاغول من بيجنجي بيفر دبيبون استغفار كرون نوت استغفار كرون إبكيا أما قتيجا أراي بهوجي لفظ استغفار mi wazanan ama en dalil koddeni komme secchaka edi denne unnota tolab kur ma kamakan edu emima mitanuga muradaki Allah subhanahu wa ta'ala hadutun maghfiratan edu maniki emihakan afu kurawwa faafu sabadevun edi dennewu istighfar kurumaki ei faafu sewun edi dennewun ene kama tolab kurum wagi Allah hadutuga adis dennewu ekan kuraveni agul menna istighfar kuraveni sida agul menge dulun dannawa dennew muga ekamako agul menna maghfiratu libe kankam baware burak e wahakatan ham adu wigen dana misaka ramadan ila ramadan wa ramadan ila ramadan rodamos an rodama kafaratu lima bainahuma demeduga hinga fafatawge kafara kavegen hingus waragina kankam misaka ham agoto salawatul khams komme fardu fas namadaki ei faafus wegen dane kamke bay riwayat to god komme de namaden en namadun an namadan edemeduga hinga faafata fu wegen dan jegen an namadu hame gotan hajja umra ya den bos min waragina yokanta ki faaf fu hemge sawbte kamga efa hema istighfar kunumge muradaki ei allah hadratum faafus sawa devun edi emihekan afu kod devun edi dennew mi aswara fula موضوع استوى حقيقة أقول من فهرج بسني فويدانه أقول من استغفار قراني فافي كوريفا وميها استغفار كورما بنوني ميجا مراد يقول مثلا فافي كوري ميها أقول من نكي أبدوس كوشان أرا غنبي نو تكوكوري حالة تكتبي باي إبس ميها كي أقول من قترين نبي بيكنون فيها معصوم بينه الله سبحانه وتعالى نبي محمد صلى الله عليه وسلم أقول منا خبر كروا فوني كل بني آدم خطاء كم آدم قدريكي كوكورة بينميك وخير الخطائين التوابون كوكورة بينميك ترين إمه هيو بيجن بابكي توبة وامي إهما إكان أقول من قترين هنگمون دان يا مد شك بسني إهم بيما أقول من استغفاركم الله دتوغا توبة لفون دي نو تفافس سوا دفون دي نومكي أقول من مولي ديري علموغا أبدومه تقرار قرن جه كمك غتوغا أقول من رسول الله صلى الله عليه وسلم حياة بولن دكوا ديوف ميوني إم بيما أقول من مفنني إسلام دينو جه بدت ألو كنت بس مساكا بلما هنگا نمادو رودا زكاة حج مين كم ألو كم بس قولي فميوني فافو سيون لبيغتو مجه مچا بل هنگا تو مسالك أجاب فدك من نوتو أقول من قتل ميهكو كوري كمكي نماد كوري نماد كون نيمي سلام دينما فهو إم فرتما إنك دلوم بير كورن جه سنة بجنوا عباراتك أستغفر الله إفاركنو أستغفر الله أستغفر الله أستغفر الله إن إبس إتشكيوم كوري كيتو أنا كوري كم فافك تناراغتي نماد كوري الله حدثن إم لبيتكم بدوجنوا عمل علىكو أداء قرآن إم لبيت عمل أي نمادك نماد خاصة فرول نماد كن نمو مفهوغا دين إنا فرتما إنا قدولن بيركورا لفظكي أستغفر الله أستغفر الله أستغفر الله مئلا الله حدثون فاف فسو منوت مغفرة دفوما إدمي مئلا أفوق وربوما إدي دنام كونكوشي كوغنتو إنا مثالك إكام كون نماد كورن في إم فرهم غوتو نكوري ويدانتي خشوع التريب أقول من غير رنگلان حاضر نكوري ويدانتي فهاروغا نمادو گتريگا أقول من نمادا أونيكا مجنيف ويدانتي نوتا نمادو گتريگا أقول من هيتان أرا فاباگن ديه اتشبس ويدانتي كميكس مقصد كي ألوكمك كون نميگنا أكو گبس أقول من استغفار كرمون مقصد كي أقول من ورا صاف أقول من أبدوس الله غدتون माफ को देवुमा अगुण में न मगफरत देवुमा एदी देन्नेवुं का मुड़ी दिरिवुलु मुग अगुण में कोरंचे कमके एवरे साफ एहें वहाँ के इबारातें के तो दन्नवाद फाना दन्नम विये इंसान खास को मुस्लिम अड़ा मी हयात की नोट मी उलमुंदा दुनिया की मी दिमागे अमिल्ले मिलके नोने
etam milkuwa ehim farateve khudu timaya gunawantaka tiba diriule duniya ema beenum huriha gotaka ulumuge haggen nete ema avas kurashe hama kiriyaves nuhama fiyawalen eli nuhama gotaka kami kuref oida nete abadus Allah godotuga maafan edi dennewma istighfar kurun edi dennewma